بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کریندا تساں سارے خیر صلاح نال ہوسو۔ کل وقفہ کیتے سے۔ ہک وجہ اے ہے کہ میݙے ہمسائے ہن، انہیں شودے دا ہک وݙا نقصان تھی ڳئے، اوندا حال احوال تہاݙے نال کرینداں۔ ݙوجھی وجہ اے ہے کہ روز آ کھڑدوں ویڈیو دے اتے، تہاݙا کیتی ہاں تاں کچا نہیں سے کیتی پیا ہوندا ہے، بھلی وقفہ کرݨا چاہیدا ہے۔ او آہدن نا، گھٹا دیتا ہے عزت روز کا آنا جانا، ہیں نیت نال۔ لیکن اے اندازہ تھئے کہ تہاݙی ساݙی جڑت اس قسم دی ہے کہ اساں ہݨ عادی تھی ڳیوں ہک ٻئے دے۔ کل میری ویڈیو نہیں ڳئی، واٹس ایپ تے دوستیں رابطہ کر تے پچھے سی، خیر تے ہے، اللہ بھاویں ویڈیو نہیں آئی۔ میں انہاں دی محبت دا بھرپور شکریہ ادا کرنا۔ ڳالھ اے ہے کہ اساں کوئی ڳالھ تساں سیاݨیاں دے اڳوں کروں، تو اوندے وچوں کوئی مثبت نتیجہ جیڑھا ہے ڈھونڈݨ دی کوشش کیتی کرو۔ کوئی ڳالھ پتے دی سمجھ آ ونڄے، اونکوں ڳنڈھ ٻدھ گھدا کرو، انشاءاللہ زندگی سکھی تھی گزرسی۔ میں ویڈیو دے اصل سبجیکٹ ݙو ونڄݨ کنے پہلے ہک چھوٹی جہی ڳالھ ہک بندے دی سݨواوݨ چاہنداں۔ ساݙے علاقے دا ہک زمیندار ہا، کھاتے پیتے گھر دا، منہ محابے والا بندہ ہا۔ اوں شودے کوں تکلیف تھئی، فالج تھی ڳیا، اوندے الاوݨ ٻولݨ دی صلاحیت متاثر تھی ڳئی، ٹر پھر ہی نہ سڳدا ہا تے کھاوݨ پیوݨ دے وچ ہی اونکوں تکلیف تھیندی ہئی، یعنی اعضاء صحیح کم کرݨ چھوڑ ڳئے ہن۔ گھر ستا پیا، اوندے ݙو قریبی دوست ہن، فرینک فرینڈ۔ انہیں سوچے کہ ونڄوں یار دی تیمارداری کروں۔ اتھاں ڳئے، انہیں آکھیا او گھر ستا پئے۔ پتہ ہا بھلی دوست ہن ابے دے، گھر دے وچ پردہ کروائے نے، انہیں کوں گھن ڳئے۔ بس ایویں ہک ٻئے کوں ݙٹھے نے، جوان دھاڑی مار تے رووݨ پئے ڳئے۔ اتنے رنے، اتنے رنے، بے بہا رنے۔ ہݨ دوست جیڑھے ڳئے ٻیٹھے، انہیں آکھیا، ادا صبر کر، اے بیماری، اے ݙکھ، اے تکلیف اللہ دی ذات دی طرفوں ہوندی ہے۔ توں دلیر جوان ہوندا ہاویں، بہادر جوان ہوندا ہاویں، اڄ دل چھوٹا کیتی پئی ڳیا۔ دل چھوٹا نہ کر، جیڑھا اللہ تکلیف ݙیندے، اوہو اللہ تکلیف کوں ٹلیندا ہی ہے ولا۔ اساں تیݙے نال ہوں، تیݙے دوست ہوں، اللہ دے حکم نال توں ٹھیک تھی ویسیں۔ تسلی دے ایویں لفظ جیویں ہوندن، اونویں آکھے نے۔ ہاں، تیکوں کوئی ݙکھ ہے، کوئی تکلیف ہے، کوئی کمی بیشی ہے، اساں تیݙے یار نہیں سے، بھرا ہوں، توں ساکوں ݙس۔ اوں آکھیا، یار، ڳالھ اے نہیں کہ میں اپݨی بیماری، ݙکھ یا تکلیف دے اتے روندا پیاں۔ ڳالھ ہک ٻی ہے۔ انہیں آکھیا، توں ݙس ساکوں ڳالھ جیڑھی ہے۔ اوں آکھیا، یار، ڳالھ اے ہے، میں کم گزران کریندا ہمی، اچھا گھر بݨائے می، روزی روٹی ڳولی ہمی، گزر گزران بالکل فٹ کیتی ہمی۔ سوچ میݙی اے ہئی، میݙے پتر، میݙیاں نوریں، میݙیاں دھیریں، میݙی گھر آلی اچھی زندگی گزریسن، پرسکون زندگی گزریسن۔ اور گھر دے داݨے جو ہوسن پئے، معاشرے دے وچ ذرا وقار ودھا رہسی۔ او آہدے، میکوں اللہ تکلیف چا ݙتی ہے، میں کھٹڑے دے اتے تہاݙے سامݨے سم ڳیاں۔ ہک دور ہوندا، میں ایویں دروازے کنوں جو ٹپاں ہا، نوریں دھیریں بوچھݨ سنبھالݨ پئے ونڄن، سر تے پاوݨ پئے ونڄن۔ شور شرابہ بند تھی ویندا ہا۔ میں کھٹڑے تے ونڄ ٻہاں، ایویں ݙو ہتھیں دے اتے گلاس پاݨی دے چا کے میکوں پیش کریندے ہن۔ میں اڄ بیمار تھی کے کھٹڑے دے اتے پیاں تھیا۔ نوریں دھیریں کوں ݙیہدا پیاں، بوچھݨ سر کنوں لہہ کنیں ڳچی دے وچ آ ڳئے۔ شور شرابہ ہوندے پیا، ٻالیں کوں دڑکے پیا ݙیندن۔ اے لحاظ کائنی کہ مریض بزرگ ستا پئے گھر دے وچ۔ پاݨی جو منگساں، مرضی ہوسی جلے آن ݙیسن۔ میں انہیں روییں کوں روندا پیاں۔ میں سوچیندا پیاں کہ میں جدوجہد یا سٹرگل ساری جو کریندا رہ ڳیاں، اے ہنائیں واسطے کریندا رہ ڳیاں۔ اے تاں میکوں اللہ جیندے ہوندے ݙکھال ݙتے، ایندے بعد کیا تھیوݨے، او تاں میکوں اندازہ ہی کائنی۔ ہݨ میں جیڑھی تہاکوں دردناک کہانی سݨویندا پیاں، اینکوں ذرا ہک حاضر تھی تے ٻہو اور سݨو، ایندا ولا رزلٹ چھیکڑ کڈھسوں۔ اے تساں ݙیہدے پیو تصویر دے وچ فوجی حضور بخش۔ اے فوج دے وچ ملازم ہا، ملازمت کنوں ریٹائر تھی کے آئے گھر۔ اللہ نے ݙو پتر ݙتے ہن، ݙو دھیریں ݙتیاں ہن۔ ہک پتر سکول دے وچ پڑھدا، اونکوں سائیکل دے اتے چا کریں پیو پچاوݨ ویندا پیا شہر۔ پچھوں کار آلے آن سٹ ماری ہے، پتر شودا فوت تھیا ڳئے، پیو بچ ڳئے۔ بچ ڳیا ہک پتر۔ ولا اللہ تبارک و تعالیٰ نے ہک دھی کھس گھدی ہے۔ دھی ہک بچ ڳئی ہے، پتری ہک بچ ڳئے۔ پتر کوں ٻاہر بھیڄے سی، سعودیہ ودا رہ ڳئے کئی ڄہاڑے، اتھوں ولا واپس ول آئے، کہیں دوست دے نال شراکت کر کرئیں کیری ڈبہ چلاوݨ پئے ڳئے۔ شہر دی کوئی پارٹی ہئی، سپیئر پارٹ دا کم کریندے ہن۔ انہیں آکھیا، یار، ساکوں سپیئر پارٹ گھنݨے ملتان دے وچوں، ساݙے نال ڄل ایہو تے گھنوا آ۔ او انہیں کوں چیندا کرئیں ملتان ڳئے، انہیں اپݨے سودے سلف گھدن، جیڑھا سپیئر پارٹ دا سامان ہا کیری اچ لݙے نے، ولا اوہی نال ہوندے ٻہہ تھن ولے آندن واپس۔ اندھاری آ ویندی ہے، موسم خراب تھی ویندے، ویزیبلٹی گھٹ ویندی ہے۔ اے ثمینہ چوک ڈیرے دے نال 17 اپریل 2023 دے وچ واقعہ تھئے، ہݨ چار پنج مہینے پہلے۔ لیکن اوندی غلطی اے ہے کہ جوں ہی اندھیری ہئی، سائیڈ دے اتے کھڑ تھی ویا، چیزاں کلیئر نہ پیاں ݙسدیاں تے بریک چا مارے ہا۔ اچھا، او اپݨا کیری دے اتے سفر جاری رکھے۔ ݙاند ریڑھی سامݨے آندی پئی ہئی۔ ݙاند ریڑھی دے، ݙاند جتھاں جتا ودا ہوندے، ہوندے ایݙو اوݙو کاٹھیاں کھڑیاں ہوندیاں، انہیں کوں بم سݙیندن۔ ݙاند ریڑھی انہیں کوں نہیں نظری۔ انہیں کوں یکدم جیلے نظری ہے، باقی پاسا او چکا ڳئے، کٹیندا رہ ڳئے، لیکن ݙاند دا بم جیڑھا ہا، او ہوندے اتھیں متھے دے وچ لڳے، اوں بیچارے دی کھوپڑی ترٹی ڳئی ہے۔ فوت تھی ڳئے۔ اللہ دا مال ہے، اللہ گھن گھدے۔ پنج مہینے گزرین۔ ہوندے بعد ہوندا وݙا پتر ہے جیڑھا تساں ݙیہدے پیو۔ معمولی جیہاں بخار ہے۔ ݙوپہرے کوں بخار ہے، دیگر کوں ݙاݙے کوں ݙسے، ݙاݙا، میکوں بخار آیا کھڑے تے میں دھانتا ہی ہاں۔ ٹمپریچر کوں لو کرݨ واسطے اکثر ڈاکٹر آہدن، ٻالیں دی پسی کرو، ٹمپریچر جیڑھا ڈاؤن تھی ویندا ہے۔ بس اوں ٻال دا دھاوݨ ہا، بخار وڳڑ ڳئے۔ اونکوں شدید تکلیف تھی ڳئی، اونکوں چاتے نے مقامی ڈاکٹر کنے، اوں آکھیا، یار، میݙا کم نہیں، ایکوں شہر چا ونڄو۔ شہر نیتے نے، انہیں آکھیا، ڈیرہ غازی خان چا ونڄو۔ ڈیرہ غازی خان پہنچے، ٹریٹمنٹ تھوڑی ٻہوں تھئی ہے، لیکن جاں بر نہیں تھی سڳیا۔ ہݨ اے فوجی خدا بخش واسطے چوتھا جنازہ۔ بزرگ ہے، ہݨ کوئی ہمت کائنی کم گزران کرݨ دی۔ اے جیویں ݙیہدے پیو نوجوان ہا، ایہو ہݨ ایندا آسرا ہا۔ ایندے کم کار ہیں کرݨے ہن، اینکوں ٹور پھیر ہیں کرݨا ہا، ایندے گھاٹے وادھے کوں سنبھالݨا ہیں ٻال ہا۔ اوہی اللہ نے کھس گھدے۔ ہݨ ایہو ہک ٻال ہے جیڑھا تساں ݙیہدے پیو سکرین دے اتے، اے چھوٹا ٻال ہے۔ کل اساں جنازے دے بعد ایندے نال ٻیٹھے رہ ڳیوں۔ یقین کرو، اینکوں احساس ہی کائنا ہا کہ تھیندا کیا پئے، اے بندے کیا کرݨ آئے ودن اور کیا تھی ڳئے۔ اللہ کنے دعا منگدے ہیں کہ اللہ اوں ٻال کوں لمبی زندگی ݙیوے اور او ݙاݙے دے ٻڈھیپے دا سہارا بݨے۔ ہݨ ایندے وچوں نتیجہ کیا کڈھیسو؟ جیڑھیاں اللہ تبارک و تعالیٰ نے حاضر نعمتاں ݙتن، انہاں دے اتے ہر ویلے مشکور رہ ڳئے کرو اللہ دی ذات دے، تاکہ او نعمتاں برقرار رہن، تہاݙے ہتھ اچ رہن۔ ݙوجھا ایں ڳالھ دا نتیجہ اے ہے کہ ہک تدبیر ہوندی ہے تہاݙی، ٻی تدبیر ہوندی ہے اوں کریم ذات دی۔ یاد رکھائے، تھیندی ہے اوہو کجھ ہے جیڑھا کجھ میݙا اللہ کریم چاہندے۔ اساݙی سوچ ہوندی اساں اے چا کریسوں، اساݙی سوچ ہوندی اساں ایں چا کریسوں، اے وݙا تھیوسی، اینکوں پرنیساں، ایندے ٻال تھیسن، ایندا گھر بݨویساں، پتہ نہیں کیا کیا سکیماں سوچاں ہوندیاں۔ لیکن اے ہے کہ چلدا اللہ دا حکم ہے۔ تریجھا نتیجہ اے ڳالھ دا ہے، ساݙی چھڑی ٻبھا کے وے، سکھݨے ساݙے پوزے ہن وے، ہک تند نال ٻدھے ودوں، او تند ساہ دی ہے، اوہا ترٹدی پئی ہے، اساں کہیں کم دے نسے۔ ولا کیا تھیوے، کیویں تھیوے، او دنیا ڄاݨے، دنیا تے رہݨ والے ڄاݨن۔ لہذا میں گزارش کریساں کہ ہمیشہ عجز و انکساری رکھی کرو۔ اللہ تبارک و تعالیٰ جیڑھا کجھ ݙتے، اوں تے ہر ویلے شکر ادا کریندے رہ ڳئے کرو۔ اور کݙاہیں دماغ دے وچ اے خناس نہ آندا کرو کہ اساں جیڑھا کجھ سوچی ودوں، بس اے ݙیکھاں میں تھیندا کیویں نہیں۔ لیکن اے نہیں تھیندا۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ٻی ویڈیو اچ ملسوں۔ اجازت ݙیو، اللہ حافظ۔